صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. آواز کٹے, آواز چڑھنی چاہیے مدینہ شریف تک, ہر بندہ پڑھے, پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. کہ جیتا جگ پروانہ ہے, جیتا جیتا جگ پروانہ ہے, جیتا جگ پروانہ ہے, جیتا جگ پروانہ ہے, بابا اے سہرا دا. دونوں ہاتھ اٹھا کے کہہ دیو حسنین دا نانا اے بابا سہرا دا, بابا سہرا دا, بابا سہرا دا, بابا سہرا دا, سہرا سیدا سہرا دا, بابا سہرا دا. حسنین دا نانا اے